مهمترین خبر و گزارش‌های روز برنامه اطلاعاتی پیغام از تلویزیون سیمای شهری پنجاکند منصور شماست. السلام علیکم. طبری قبلا اطلاع داده بودیم وسعت کارهای آبادانی و بنیادکاری و سبز و خرمگردانی شهر بوسانی پنجاکند تحت نظارت دائمی رئیس شهر پنجاکند عبدالخالق خالقزاده قرار دارد. با مقصد سزاوار پیشواز گرفتن جشن فرخنده 35مین سالگرد استقلال دولت جمهوری تاجیکستان، مردم وطن پرست شهر بوسانی پنجاکند زیاد از 1000 انشاءات تعیناتش گوناگون را ساخته مورد استفاده قرار دادند. در نظر است سال روان در عرفه این جشن ملی باز صدها انشاءات دیگری جشنی را بنیاد نمایند. از جمله امروزها در شهر پنجاکند زیاد از 40 بینای منزل‌های استقامتی بلندآشانه با مرکزهای سودا و خدمت‌رسانی با مرام ادامه دارد. با مقصد شناسایی از صفت و رفت کارهای ساختمانی رئیس شهر پنجاکند عبدالخالق خالقزاده از این انشاءاتها دیدن کرد. نخست رهبریت شهر از رفت ساختمانی طربخانه شامی پنجاکند شناس گردیده با صاحبکار و مسئولین جهت با صفت از روی لایحه و سری وقت انجام دادن کارها سپارش داد. در ادامه بازدید رئیس شهر پنجاکند از رفت ساختمانی انشاءاتی بلندآشانه استقامتی جمعیت دارای مسئولیتش محدودی شادیف آشنا گردید. با گفته صاحبکار الماس شادیف از روی لایحه انشاءات از یک چند بیناهای زنجیربند عبارت بوده. در این موضع جای بازی برای کودکان، اینچنین جای استراحت و فراغت برای کلانسالان، برای دوستداران ورزش، میدانچه ورزشی نیز و توقفگاه پیش بینی شده است. گرد و اطراف بنا باشد سبز و خرم و کبودیزار کرده خواهد شد. این زمان در آشیانه نهمی بنا کارهای ساختمانی ادامه داشته بناسازان با خوراک گرم و معاش سر وقتی تامینند. انشاءات دیگری که رئیس شهر پنجاکند دیدن نمود بینای بلندآشانه جمعیت دارای مسئولیتش محدودی اوریون الیت بنا بود. با گفته صاحبکار از هدف انشاءات استقامتی بلندآشانه بسیار فونکسیونالی بوده. طبق لایحه میدانچه بازی و ورزشی برای کودکان، توقفگاه برای نقلیات، سیستم گرمایدهی، سیستم آگاهی و نظارت بی‌خطری می باشد. جهت وسعت کارهای آبادانی و بنیادکاری طبق لایحه با صفت بلند و با طلبات استاندارد جوابگو بودن کارهای ساختمانی صاحبکاران و مسئولان موظف شدند. گزارش مهندس اتمالایوه و اسماعیل جان خلف. 4 سال مقدم سنه 14 اپریل سال 2022 با اشتراک اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینای بلندآشانه استقامتی با کارگاه مبلبراری جمعیت دارای مسئولیتش محدودی نظیره و طبابتگاه دندان با نام فارستان مورد استفاده قرار داده شده بود. آن از جانب صاحبکار محلی اسفندیار شریفوف بنیاد شده است. با مقصد شناسایی از فعالیت امروزه این کارگاه ها رئیس شهر پنجاکند عبدالخالق خالقزاده بازدیدی کاری نمود. اطلاع داده شد که کارگاه مبلبراری رخش با تکنیک و تجهیزات معاصر مجهز شده. 4 نفر کارگر با استحصال مبل های گوناگون مشغولند. آنها طبق درخواست و طلبات از روی دیزاین نمودهای گوناگون مبل ها از جمله برای میز و کرسی، راحت کرسی، رخت خواب و جوانهای گوناگون برای مکتب و کودکستانها، بیمارخانه‌ها، کارخانه و تشکیلات و آفیس ها نیز. اینچنین با تب و ذوق خودی میزاجان هم مبل ها برای آشخانه، مهمانخانه، رخت خواب با جوانهایش در فرصت کوتاه با صفت بلند ساخته با خریداران پیشکش می نمایند. با گفته صاحبکار برای میزاجان در همکاری با شریکان از جمهوری ازبکستان است اینجا 10 نمودی مبل به فروش گذاشته شده است. در ادامه رئیس شهر پنجاکند از کارگاه دندان پزشکی فارستان بازدید نمود. رهبر این طبابتگاه فرانگیس نورова با رهبریت مقامات محلی اطلاع داد که این زمان در اینجا 10 نفر کار و فعالیت دارند. هر روز وابسته برای جای کاری و نقشه بندی مردم برای طبابت دندان می آیند.
маъмурият кӯшиш дорад то ҳар як нафаре ки ба ин даргоҳ барои муолиҷа меояд бо тани солим ва дандони солиму чеҳраи хандон раванд. соли сипаришуда аз ин даргоҳ наздик 800 нафар бори аввал муроҷиат карда дандонҳояшонро бо сифати аъло муолиҷа намуданд. таъкид гардид ки барои табобат шароит пурра муҳайё буда, ҳуҷраҳои корӣ бо техникаву таҷҳизоти зарурии табобатӣ муҳайё аст. бо афзоиши талабот ва рушди соҳаи тиб дар назар аст ки роҳбарият духтуронро барои омӯзиши табобати дандон бо технологияҳои нав ва омода намудани дандонҳои сунъӣ бо тарҳи муосир, зебо ва безарар ба давлатҳои хориҷӣ барои омӯзиш фиристонад. таклиф гардид ки мизоҷон бо чеҳраи хандон, муомилаи хуб ва суханони хушу самимӣ аз ин даргоҳи табобатӣ гузел карда шаванд. бо мақсади ободониву зебогӣ ва тарғибу ташвиқи тарзи ҳаёти солим, обутоб ёфтани бадан, ҷалби сокинон ба варзиши сабук, соҳибкор Исфандиёр Шарифов дар таҳхонаи бинои истиқоматӣ толори тамрини бадан ё худ ба истилоҳ фитнес-клубро ифтитоҳ намуд. инҷо барои мизоҷон даҳҳо лавозимот ва асбобҳои махсус барои машқи бадан аз давлатҳои хориҷӣ оварда шудааст. тибқи нақша ҳам мардҳо ва ҳам занон дар ин толор дар дилхоҳ вақт метавонанд бо ҳар намуд машқҳо машғул шаванд. таъкид шуд ки ҷиҳати ҳифзи манфиатҳои миллӣ арҷ гузоштан ба муқаддасоти миллӣ ва ватандӯстиву хештаншиносӣ ҳамчун яке аз пайравони асили пешвои муаззами миллат дар рушду намои кишвар минбаъд низ бо дастовардҳои назаррас саҳмгузор хоҳад шуд. гузориши Муъиниса Атамуллоева ва Исмоилҷон Холов. бо мақсади арҷ гузоштан ба хидматҳои пиронсолон, қадрдонӣ намудани меҳнати омӯзгорон, мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент ҳамеша корҳои некро ба анҷом мерасонад. дар ин замина раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода ба айёдати муаллими собиқадор, нафаре ки тамоми ҳаёти худро ба таълиму тарбияи ҷавонон бахшидааст, Абдуалӣ Ҳалимови 77 сола рафт. мавсуф собиқадори соҳаи маориф буда имрӯзҳо маъюб мебошад. зимни суҳбат раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода аз меҳнатҳои арзандаи омӯзгор ва шогирдонаш ёдовар шуд. омӯзгори собиқадор Ҳалимов Абдуалӣ аз таҷрибаи кории зиёда аз 40 солаи хеш ёдовар шуда қайд намуд ки касби омӯзгорӣ беҳтарин касб мебошад, зеро ӯ нисфи ҳаёти хешро сарфи ин касби пуршараф кардаасту аз ин роҳи интихоб кардаи худ ҳеҷ гоҳе пушаймон нашудааст. ҳамзамон шукргузорӣ аз даврони соҳибистиқлолии кишвар, ободониву осоиштагии мардуми диёр ва рушди соҳаҳо карда аз меҳнату талошҳои ҳамарӯзаи сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон баҳри ободиву амни кишвар ва пешрафти Тоҷикистони азиз кард. ҳамчунин ба раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода баҳри айёдату ғамхорӣ изҳори сипос намуд. роҳбарияти мақомоти маҳаллӣ ба муаллими рӯзгордида саломативу дарозумрӣ таманно намуда барояш аробачаи маъюбӣ ва кӯмаки моддиву моилавӣ дод. гузориши Муъиниса Атамуллоева ва Исмоилҷон Холов. дар заминаи нақшаи кории хадамоти давлатии оташнишонии шаҳри Панҷакент ва шӯъбаи вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Панҷакент бо мақсади пешгирӣ аз ҳодисаҳои сӯхтор корҳои тарғиботӣ дар бозору фурӯшгоҳҳо ва ташкилоту корхонаҳо доир гардид. идомаи ин мавзӯъ дар гузориши ҳамкорони мо. бо мақсади иҷрои дастуру супоришҳои вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон ва нақшаи муштараки мақомот дар самти пешгирӣ аз ҳодисаҳои сӯхтор ва ҳолатҳои рӯйдодани сӯхтор аз тарафи шӯъбаи вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Панҷакент ва хадамоти давлатии оташнишонии шаҳри Панҷакент силсилаи тадбирҳои маърифатӣ, ташкили баргузору суҳбатҳо ва корҳои тарғиботӣ барои пешгирӣ аз ҳодисаҳои сӯхтор бо маром идома дорад. бо иштироки муовини сардори
شعبه وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در شهر پنجکن پادپولکونیک میلیسیا عثمان توره عمرزاده و سردار خدمات دولتی آتشنشانی شهر پنجکن باباجان امینزاده، بازار مرکزی شهر پنجکن، بازار مصالح ساختمانی بازار هما و همزمان در بازار نوی که در سابق بنای کارخانه کنسروبراری شربت بنیاد می شود ملاقات صحبت های پرمحتوا برگزار گردید. در این ملاقات صحبت ها معاون سردار شعبه کارهای داخلی جمهوری تاجیکستان در شهر پنجکن پادپولکونیک میلیسیا عثمان توره عمرزاده و سردار خدمات دولتی آتشنشانی شهر پنجکن پادپولکونیک خدمت داخلی باباجان امینزاده به حاضرین دستور دادند که آنها باید پیش از همه قاعده های پیشگیری از سوختار را همه طرفه رعایت نمایند، زیرا سالهای اخیر در قلمرو کشور از جمله شهر و دیهات پنجکن با عمل آمدن سوختارها باعث خرابی های زیادی گردید. با کارخانه و مؤسسه ها و شهروندان زیان های مادی رسید. از جمله در ماه نوامبر با سوختار کلان روبرو گردیدن بازار گلستان شهر پنجکن باید مردم را هشدار دهد که در هر حالت برای پیشگیری از سوختار هوشیار باشند، احتیاطکار باشند و هیچگاه به چنین کارها یک نوع بی‌توجهی ظاهر نکنند. در بازار نوی که در سابق کارخانه کنسروبراری شربت بنیاد می گردد این گروه تبلیغاتی با آنها کارهای آموزشی انجام دادند. با آنها دستور دادند که باید آنها از همان سوختاری که در بازار گلستان با وقوع پیوسته بود سبق گیرند و در بازار نو برای پیشگیری از حادثه های سوختار عادی‌ترین طلبات و قانون قاعده های سوختار را رعایت کنند. و امروز وقتی آن رسیده است که نه تنها صاحبکاران و تاجران باید ساکنان شهر و دیهات پنجکن راهبران کارخانه و مؤسسه ها به این مسئله دقت مخصوص ظاهر نمایند. همزمان در جریان این ملاقات و صحبت ها با راهبران تشکیلات و کارخانه ها، بازارها و رئیسان محله ها، شهروندان دستور داده شد که راه‌های حرکت نقلیات مخصوص گردانده شده آتش نشانی را آزاد نگاه دارند. برای حرکت چنین نقلیات مانع‌ها ایجاد نکنند. تجربه ها نشان دادند که در صورت بسته بودن چنین راه‌ها برای سری وقت خاموش کردن سوختار مشکلات زیادی پیش آمد و از طرف نمایندگان مسئول شعبه وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در شهر پنجکن خدمات دولتی آتشنشانی تاکید گردید که با وجود گذراندن کارهای ترغیباتی و تشویقاتی سنجش‌های سوحوی از طرف راهبریت بازارهای شهر پنجکن با قاعده‌های ضد سوختار اهمیت جدی داده نمی‌شود. آنها دستور سپارش‌ها و آن نشاندادهایی که در جریان کارهای ترغیباتی به راهبران بازارها پیشنهاد شده بود پورا عملی نکردند و این نگرانی همگان را با وجود آورده است. ما اطمینان داریم که راهبران بازارهای شهر و دیهات پنجکن، فروشگاه‌ها و دیگر نفرانی که با مردم خدمت می‌رسانند باید قاعده‌های ضد سوختار را با یک مناسبت جدی رعایت نمایند. مطابق نقشه شورای شهری سابقه‌دارانی جنگ و مهنتی شهری پنجکن در کارخانه و تشکیلات‌های ابتدایی آن مجلس‌های حساباتی و انتخاباتی برگزار گردیدند. در زمینه نقشه کاری شورای سابقه‌داران جنگ و مهنتی شهر پنجکن مجلس‌های حساباتی انتخاباتی در تشکیلات‌های ابتدایی این شورا با موفقیت آغاز یافت و ادامه دارد. مجلس نمونوی حساباتی انتخاباتی شورای تشکیلات ابتدایی سابقه‌داران جنگ و مهنت در جماعت دیهات خلیفه حسن با یک آمادگی همه طرفه و در سطح بلند تشکیلی
برگزار گردید. در مجلس حساباتی و انتخاباتی تشکیلات ابتدایی سابقه‌داران جنگ و مهنت جماعت دهاتی خلیفه حسن مسئله‌های زیرین: حسابات رئیس تشکیلات ابتدایی، انتخابات ریاست شورا، انتخاب رئیس و اعضای خزینه خیریوی، انتخاب وکیلان به کنفرانس نهم شورای سابقه‌داران جنگ و مهنت شهر پنجکین و دیگر مسئله ها مورد تحلیل و بررسی قرار گرفت. از روی مسئله یکمی روزنامه مجلس، رئیس تشکیلات ابتدایی شورای سابقه‌داران جنگ و مهنت جماعت دهاتی خلیفه حسن استانقول بابویف معروضه کرد و درباره فعالیت تشکیلات ابتدایی معلوماتی مفصل داد. از روی این مسئله سابقه‌داران و اعضای تشکیلات ابتدایی شورای سابقه‌داران جنگ و مهنت جماعت دهاتی خلیفه حسن به سخن برآمده درباره فعالیت این تشکیلات و نقشه‌های من بعده آن اندیشه و ملاحظات خویش را بیان کردند. همزمان دیگر مسئله‌های روزنامه مجلس حساباتی و انتخاباتی مورد تحلیل و بررسی قرار گرفته از روی همه آنها قرارهای ضروری به تصویب رسیدند. در کاری مجلس نمونوی حساباتی انتخاباتی رئیس جماعت دهاتی خلیفه حسن شوکت احمدوف شرکت ورزیده اندیشه و ملاحظات خویش را بیان کرد. اینچنین در مجلس حساباتی و انتخاباتی از نام رئیسان تشکیلات‌های ابتدایی شورای سابقه‌داران جنگ و مهنت رئیس تشکیلات ابتدایی محله شفتالزار سنگینوف چومبای سخن گفت و بار دیگر اصرار داشت که امروز باید فعالیت این شورا خیلی خوب براه مانده شود. رئیس شورای سابقه‌داران جنگ و مهنت شهر پنجکین ابوالقل رضایف در خاتمه مجلس نمونوی حساباتی و انتخاباتی جماعت دهاتی خلیفه حسن به سخن برآمد. پیرامون فعالیت تشکیلات ابتدایی این جماعت اندیشه و ملاحظات خویش را بیان کرد و همزمان نقشه و وظیفه ها را در سال 2026 مشخص و معین کرد. پس از انجام کار اجلاسیه ابوالقل رضایف سابقه‌داران مهنت خالمرزویف از دهه شورچه، قلمتوف سابق کارمند خواجگی کشاورزی به نام کارمارکس و تورقل نیازوف سابق سرور کالج آموزگاری شهر پنجکین مورد عیادت و تقدیم تحفه ها قرار گرفتند که آنها برای چنین غمخواری و توجه به رهبریت مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین و شورای شهری سابقه‌داران جنگ و مهنت عرضی سپاس کردند. از روی نقشه مجلس‌های حساباتی انتخاباتی تشکیلات‌های ابتدایی سابقه‌داران جنگ و مهنت در دیگر جماعت‌های دهات ادامه دارد. گزارش عباس همراساده و طلبشاه توشیف. در مرکز تشخیص منطقوی اگنتی تاجیک استاندارد در شهر پنجکین وابسته به آموزش، ترغیب و تشویق نشاندادهای پیام پیشوای معظم ملت محترم امام علی رحمان با مجلس عالی جمهوری تاجیکستان مشورت برگزار شد. در مرکز تشخیص منطقوی اگنتی تاجیک استاندارد شهر پنجکین با مقصد آموزش، ترغیب و تشویق و اجرای پیام پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان جلسه دایر گردید. سردار مرکز حبیبزاده امیدجان در آغاز جلسه پیرامون پیام نوبتی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان که سنه 16 دکبر سال 2025 به مجلس عالی کشور ارائه کردند معلومات مفصل داد و آن را برنامه رشد اقتصادی و اجتماعی تاجیکستان در سال فرخنده 35مین سالگرد استقلال دولتی کشور عزیز ما ارزیابی نمود.
معاون رئیس شورای حرکت وحدت ملی و احیای تاجیکستان در شهر پنجکن عباس همراسوده اظهار داشت که پیام پیشوای ملت اساسگذار صلح و وحدت ملی به معنای تام سند مهمی روشنگر سمت‌های ترقیات کشور خورشیدیمان در این سال فرخنده و دمنمای نقشه‌های سازنده می باشد. در جلسه تاکید شد که برای وسعت کارهای ترغیباتی تشکیل ملاقات و صحبت ها جهت توضیح نشاندادهای پیام پیشوای ملت نقشه تدبیرهای معرفتی تهیه و تصدیق گردیده در این روند به سرداران شعبه و بخش‌های مرکز دستورهای مشخص داده شد. سردار مرکز تشخیص منطقوی آگنتی تاجیکستان در شهر پنجکن حبیبزاده امیدجان باری دیگر اظهار داشت که ما معیارشناسان منطقه زرافشان در این سال فرخنده 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان فعالیت خویش را اساساً در زمینه نشاندادهای پیام اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان راه اندازی نماییم. گزارش عباس همراسوده و طلبشاه توشیف. از روی تحلیل‌های علمی و مصلحت‌های طبیبان غذای سالم برای انسان از جمله بانوان اهمیت کلان جسمانی و روانی دارد. ادامه این موضوع در گزارش دیگری برنامه متوجه باشید. غذای سالم غذایی که رشد انکشاف معتدل و فعالیت حیات انسان را تامین نموده و مستحکم شوی سلامتی او و پیشگیری بیماری‌ها مساعدت می‌کند. رعایت توصیه‌های غذای سالم در یک جایگی با فعالیت جسمانی منتظم خطر انکشاف بیماری‌های مزمن و اختلال‌ها را از قبیل فربهی، بیماری دلورک، دیابت، فشار بلند خون و سرطان کاهش می‌دهد. غذای سالم برای هر یک شخص ضرور است، زیرا اساس سلامتی می باشد و برای زن حامله اهمیت کلان دارد. در شهر و دهات پنجکن 3910 نفر زنان حامله به قید گرفته شدند. اکوشر، گینکولوگ، طبیب مرکز سلامتی شهر پنجکن صابر و گلشن ضمن سخنرانی خود قید نمود که غذای سالم برای زن حامله خیلی مهم است. این زمان در شهر و دهات پنجکن 3910 زن حامله در قید قرار دارد. برای سری وقت بر قید گرفتن زنهای حامله دار باید کوشش نماییم که زن حامله دار تا 12 هفته حامله داری خود را در قید گذاشته چاره‌های پیشگیری کننده عاید کمخونی زن حامله دار و برای پیشگیری کم عقلی و فراموش خاطری در طفل در بطنش بوده کوشش نماید. همین را باید قید نمایم که زنهای حامله دار باید از غذاهای بای از ویتامین ها استعمال نمایند. غذاهای خمیری، کلچه قندها و نوشاکی‌های گازدار این با ضرر زن حامله دار بوده میتواند که طفل در بطن زن حامله دار بوده را با دیابت قند آورده رساند. هستند زنهای حامله دار که از نوشاکی‌های گازدار استعمال میکنند که این میتواند با دیابت قند هنگام حامله داری هم قند دیابت قند حامله داری هم دیابت قند در طفل در بطنش بوده آورده رساند. مقصد سری وقت در قید گذاشتن زنهای حامله تا 12 هفته حامله داری این برای چاره‌های پیشگیری کننده عاید نقصان‌های مادرزادی طفل تا 12 هفته حامله داری ما میتوانیم برای آنها فولویک کسلت توصیه کنیم که این میتواند نقصان‌های مادرزادی طفل را پیشگیری کند. هنگام پیدا شدن بلندشوی فشار خون ما بر زن‌های حامله دار استعمال آسپرین 100 میلی گرم در یک روز یک مرتبه و کالسیم گلوکونات 500 میلی گرمی 3 مرتبه توصیه می‌کنیم که این برای با عوارض آوردن رسانیدن زن حامله دار با پری‌اکلامسیا اکلامسیا را پیشگیری می‌نماید توصیه می‌دهیم. زن حامله دار در دوام حامله داری فیزیولوژی باید که 8 مرتبه از طرف اکوشر گینکولوگ یا حاضر طبی اولیوی معاینه کرده شود. در حالت ضروری باز زیادتر تشریف آورده از متخصصان صاحب گذشتنش لازم است. استعمال طعام‌های سرغذا و از جهت اکولوژی تازه باعث خوب رشد یافتن جسم انسان است. توصیه می‌دهم که زن‌های حامله‌دار از میوه‌ها، سبزیجات‌ها و کبودی‌ها بسیارتر استعمال نمایند که این از ویتامین‌ها و مینرال‌ها
бой аст. мавриди зикр аст ки ҳукумати мамлакат баҳри дастрасии ғизои солим ба аҳолии кишвар тамоми чораҳои заруриро роҳандозӣ менамояд. занҳои ҳомиладор бояд ки барвақттар худро ба қайд гузоранд то ки тифли солим ба дунё биёранд. чӣ хеле ки ба ҳам мегӯем тифли солим ҷомеаи солим, тифли солим бошад, ин ояндаи миллат солим мегардад. ба андешаи пизишкон ба хотири солим ба дунё омадани кӯдак бояд модар хӯрокҳои серғизо тановул намояд. ғизои солим бақои миллати солим аст. гузориши Дилшода Ҳалимова ва Исмоилҷон Холов. бинандагони гиромӣ, ҳоло бошад ба як эълон таваҷҷӯҳ намоед. роҳбарияти қисми мустақили 38-уми ҳарбикунонидашудаи хадамоти давлатии оташнишонӣ оид ба муҳофизати шаҳри Панҷакент ба маълумоти сокинони шаҳру деҳоти Панҷакент мерасонад ки қабули довталабон барои таҳсил ба Академияи вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон ва муассисаи давлатии таълимии коллеҷи оташнишонӣ техникии вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон дар ноҳияи Данғара барои солҳои таҳсили 2026-2027 бо тахассуси бехатарӣ аз сӯхтор оғоз ёфтааст. довталабон баъди хатми муассисаи таҳсилоти миёнаи умумӣ, яъне пас аз хатми синфи 11 қабул карда мешаванд. Суроға шаҳри Панҷакент, кӯчаи Тиришкова 8, қисми мустақили 38-уми ҳарбикунонидашудаи хадамоти давлатии оташнишонӣ оид ба муҳофизати шаҳри Панҷакент. телефонҳо барои маълумоти бештар 53572 ва 92 923 01 10. рақамҳои телефонро такрор мекунам: 53572 ва 92 923 01 10. тамошобинони азизу арҷманд, дар ҳаминҷо барномаи иттилоотии пайғом ба поён мерасад. барои ҳар яки шумо саломатиро хоҳонем. хайр, шоду пирӯз бошед.